بلند تر صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آواز بلند تر صلوات ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم بواز بلند صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین ونار للکافرین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین نعرہ حیدری ووصیہ ووزیرہ وخلیفتہ ووارث علمہ علم الاولین والآخرین الذی ردت لہ شمس مرتان ضربۃ علی فی یوم الخندق افضل من عبادت ثقلین نعرہ حیدری ادب یا سیدہ دے ویڑے خوشیاں لے کے چند شوبان دایا ادب یا سیدہ دے ویڑے خوشیاں لے کے چند شوبان دایا شبیر دیامات درائے شوبان حد چار نوازی شبیر دیامات درائے شوبان حد چار نوازی آدھا پیانی دیدہ تاریخ نوچ لیلہ دی گودچ سونا اکبر آیا اند سات شعبان نو فروا دی گودچ قاسم آیا تے 15 نو مہدی آیا